گھر آلے۔ ہائے وے، ٻڈھیپا، ٻڈھیپا آپ وݙی بیماری ہے۔ جتنا اپݨے آپ کوں بݨا تے رکھو، سنوار تے رکھو، لیکن اے ٻڈھیپا جان نہیں چھڑیندا۔ ہوئے ہوئے، بلا تھک پیاں یار، وݙا سفر ہے بابا، ہݨ سفر نہیں تھیندا ٻڈھیپے اچ۔ او کدے ڳئے وے؟ او گھر آلے۔ اوئے ہوئے، کیݙے ول ڳئے؟ مال کھڑے ایویں گھاہ، پٹھے ایویں پن تھے۔ او میری دھی، ابا کیا حال ہے؟ ٹھیک؟ ٹھیک ہے چاچا۔ تکڑی موٹی، خیر صلا؟ جی۔ ٻال ٹھیک ہن سارے؟ جی، الحمدللہ۔ چلو اللہ دی امان۔ ابا جلدی کر کوئی میری شے، میرے واسطے کوئی شے پکا، میں تھکا آیاں، سفر توں آیاں، میرے لتیں اچ درد ہے، کمر ویندی ہے، میں لازا اتھائیں کر سہی کڈھینداں، تے توں میرا ٹکر پاݨی دا بندوبست کر، جلدی کر، جلدی کر میرا ٻچہ۔ اچھا چاچا سائیں۔ آ، جلدی، جلدی۔ اڄ تاں حالی کھادی کوئی شے کائنی۔ خالی پیٹ گیس تھیا ودے۔ او نکی ابا چوکھی دیر ہے۔ جلدی بݨا ابا، ناشتہ جلدی بݨا۔ ہاں عدنان، میکوں اے تاں ݙس، او جیڑھی معشوق رکھی کھڑا ہاویں، میرے گھر دے نال آلی۔ ہاں۔ او چھوڑ ݙتی یا رکھی ودی؟ کتھوں چھوڑ ݙتی؟ اوندی ٻی جگہ تے شادی کر ݙتی ہے اوندے گھر والے۔ اچھا۔ ہݨ اوندے ٻال تھی ڳئے چار۔ اچھا۔ ہݨ اوندے ٻال ہی میکوں ماموں ماموں کر سݙیندے۔ تیرے نال تھیوݨا ہی ایہو کجھ چاہیدا ہے۔ بھلا ہݨ کیا کروں؟ سڄݨ ٻیا کیا کرے؟ پسند کریندے ہاسے، اوہی کیندے ݙتا چاچا۔ کیوں، وت کیا تھی ڳیا چاچا؟ او وت ڳالھ ہئی، او آہدن بھئی اے کم تاں کوئی کائنی کریندا، نکما ہے، سارا ݙینہہ آوارہ ودا رہندے۔ ہاں تے جے چار پیسے جیب وچ ہوسن تے اڳلے ہاں کریسن، ایویں کتھوں کرینے؟ صحیح تھئے تیرے نال۔ ہݨ الحمدللہ کم کریندا میں۔ ہݨ کم کری، او پہلے کر گھنیں ہا تاں۔ بھائی، اے تاں غلطی کیتی ہیسے نا۔ بس، جے تے دھکے لڳدے ہوں ویلے پتہ لڳدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیکوں دھکے لاتی ٻیٹھے وے وت؟ اے شاید بھئی ایندی ڳالھ تھیندی پئی، عدنان بھائی دی۔ عدنان بھائی کوں کیا تھی ڳیا وت؟ اے دھکے وات آیا ودے۔ اے 12 مہینے دھکے وات ہے۔ لوگ ہوندن ہک ݙو مہینے کیتے، اے 12 بلکہ 24 مہینے دھکے وات ہے۔ وے کیا تھی ڳیا تہاکوں؟ سویرے سویرے دھکے والیاں ڳالھیں ٻیٹھے کریندے وے تساں۔ بندہ ہوندے کوئی چنڳی ڳالھ کریندے، کوئی روح افزا والی ڳالھ کریندے، کوئی دل خوش تھی ونڄے، دل باغ و بہار تھی ونڄے۔ منوسی والیاں ڳالھیں سویرے سردی سویرے۔ دے وچ کیڑھی روح افزا دی ڳالھ تھیندی ہے؟ بھائی سردی ہووے، گرمی ہووے، روح افزا، روح افزا ہوندی ہے۔ بھائی، او سمجھے نہ ٻیٹھا میکوں، میں کہوں او پہلے کم کر گھنیا تاں شادی تھی ونڄے نا، ہݨ ماما ماما سݙیندے نے سڳلے۔ کہ نہیں نے معشوق دے ٻال؟ ہاں۔ اور بݨدا وی ہے۔ تیری معشوق دے ٻال تیکوں ماما ماما ہی سݙن تاں حق بݨدے۔ آہدا ہا میکوں، میں وے اپݨے ماء پیو کوں بھیڄ اوندے گھر رشتے کیتے۔ کائنا سہی، جوان آکھے کائنا۔ ہݨ ولا آہدے نا ماما ماما، ویسے ہݨ ایندا ناں وی آپ رکھ ݙیوں ماما۔ ماما۔ ماما کیا حال ہے، ٹھیک ہی؟ چھوڑو یار ایں ڳالھیں کوں، میݙا ہاں سڑدے، اے ڳالھ نہ کیتا کرو۔ ہاں، تیرا ہاں تاں سڑسے۔ اگر ایݙے بھا لڳی پئی تاں تیرے ہاں دے اتے چاہ نہ پکاؤں چا اڄ۔ چاہ کوں چھوڑو، توں اے ݙسا، توں جیڑھی دعوت ݙے آکھیا ہاویں ساڳ دی، او تے کھوا۔ میکوں ہفتہ تھی ڳئے میں روٹیاں نہیں کھادی تیرے ہتھ دی۔ ہݨ ہی ڳالھ تے۔ پتہ کیا تھئے؟ ساڳ گھر آیا پئے۔ اچھا۔ بھابھی تیرے کوں میں آکھیم، میں آکھیا بھئی ساڳ پکا، میں اپݨے یاریں کوں دعوت ݙیوݨی ہے۔ تے کل پرسوں تک ساڳ تیار تھی ویسے، ساڳ تے چݨے دی دعوت یاریں کوں ݙیساں ولا۔ ولا ݙیکھو، میں جیڑھی ڳالھ کریندا رہناں، او میں ڳالھ پوری کریندا رہناں۔ ولا ݙیکھو تہاݙی بھابھی ماشاءاللہ اتنی چنڳی ہے، اتنی چنڳی ہے کہ اوکوں میں جیڑھی ڳالھ آکھاں او آہدی ہے اوکے سر۔ اے ہوندن رناں۔ میں آہدا کݙاہیں ہوں ناں نہیں کیتا، حالانکہ میرے جتنے مہمان آ ونڄن، او شودی ایں نہیں آہدی کہ میں کنے ٹائم کائنی، میں کم نہیں کریندی، میں روٹی نہیں پکیندی۔ بہرحال، ساڳ دی دعوت تہاݙی، ساڳ میں تہاکوں لازمی کھویساں اور تہاکوں وی دعوت ݙیساں میں۔ تہاݙے نال نال ملیا کہ یار کراچی دا مصطفیٰ ملاح۔ اچھا، اچھا۔ او بھلا میں ہونکوں وی دعوت ݙیساں ساڳ دی یار۔ او وی میکوں کݙاں دا میکوں آہدا ودے کہ یار ساڳ دی دعوت ݙے یار، ساڳ دی دعوت ݙے۔ میں ہݨ ذہن بݨایم، تہاکوں وی ݙیساں، تیکوں وی ݙیساں، لیکن ڳالھ سݨو جو ساڳ تیکوں میں خاص کر ہیکوں سݨویندا تیکوں پیاں، دعوت میں ہیکوں ݙیندا پیاں۔ چنڑے تہاکوں میں ہتھ ݙیساں، ݙو ݙو چنڑے۔ پچھلے دفعہ میں اوکوں دعوت ݙتم، ایہو کلھا بندہ 40 چنڑے کھا ڳئی۔ ݙیݨ ہا بندہ جیڑھا 40 چنڑے کھا ڳئے۔ اے ہݨ پتہ نہیں کہ اے ݙیݨ ہا یا ہیندے اندر ݙیݨ ہئی۔ بہرحال 40 چنڑے پورے میں ڳݨ تے، میرے گھر والے پچھن، اندر چوکھے بندے ہن؟ میں آکھیا عدنان ٻیٹھے کلھا صرف۔ او آکھیا کائنا، اندر کوئی 8، 10 بندے ہن اندر جیڑھے اتنے چنڑے کھادی ویندے نے۔ چھوڑو یار، اڄ کل تے کون کھمدے؟ اڄ دے دور اچ 40 چنڑے، اللہ دا بندہ۔ اڄ بݨیا ہویا۔ اڄ دے دور اچ کائنی کھمدے نا، پہلے دور اچ توں تاں کھا ڳیا ہاویں، توں ݙیݨ ہاویں، بندہ تھوڑا ہاویں توں۔ اچھا شاہد بھائی، اگر اے پتہ کیا کیتا؟ میکوں آکھیا آ دعوت تے۔ اچھا۔ ڳیا دعوت تے، میں دے گھر دعوت کھاوݨ واسطے، ساری روٹی خود کھا کے میں اتھے ہی ٻیٹھا رہ ڳیا۔ اے بابا، ݙیݨ ہے، ݙیݨ دا بلکہ ݙیݨ دا بھتریجا ہے۔ او کڑ فون آ ڳیا وے، کیندا فون آ ڳئے؟ وݙی عمر ہے وے بھابھی تہاݙی دی۔ ݙیکھ تاں سہی، ہیں؟ ہݨ آپ کوں یاد کریندے ٻیٹھے ہاسے، اوندا فون آ ڳئے۔ ہاں۔ جی جان، وعلیکم السلام۔ اچھا، کون آیا ٻیٹھے؟ چاچا آیا ٻیٹھے؟ اچھا، اچھا، صحیح، اچھا۔ اچھا، کھاوݨ کیتے کجھ شے گھدی آواں؟ پہلے میں آ وینداں، چاچے کوں مل گھنداں، تے ولا میں آ تے، اچھا، روٹی کھویندی پئی اوکوں۔ چلو، چلو، ٹھیک ہے، توں خدمت وغیرہ کر، ولا میں آمداں۔ ہاں، ہاں، میں پھل فروٹ گھدی آمداں۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، ٹھیک ہے، توں چاچے دی خدمت کر، توں ولا میں، ہاں، میں آ وینداں میں۔ اوکے تھی ڳیا، اوکے تھی ڳیا، صحیح۔ Okay, okay. اچھا، اچھا، تہاݙے کیتے کنوں وی گھدی آواں؟ کنوں وی گھدی آمداں تہاݙے کیتے۔ ٹھیک تھی ڳیا، اوکے۔ او یار، چاچا آیا ٻیٹھے۔ ݙیکھو، مہمان تاں رحمت ہوندے نا اصل وچ۔ بہرحال ݙیکھو، میں کݙہیں مہمانیں کنوں، میں کݙہیں کائنی بھڄدا رہندا۔ ٹھیک ہے نا؟ میں ہݨ ویندا یار، تہاکوں پتہ ولا سامان شامان گھن تے گھر پڄݨا ہے۔ تہاکوں پتہ او چاچا آیا ٻیٹھے نا اصل وچ۔ ٹھیک ہے ولا، ہاں؟ ٹھیک ہے۔ میکوں اجازت ݙیو۔ ٹھیک ہے۔ ولا تساں تیاری رکھیجو، کل یا پرسوں، جیویں ساڳ تیار تھیسے، تہاکوں میں سݙ گھنساں میں۔ مکریں نہ ولا۔ میں کتھوں مکردا؟ پہلے کدی میں مکریا؟ تہاݙے نال میں جیڑھی زبان کیتی ہم، میں ہوندے اتے ہمیشہ پورا لہنداں۔ تہاکوں میں جݙاں وی دعوت ݙتی ہم، تہاکوں میں کھویندا رہنداں۔ جی ہاں۔ لیکن تساں وی کݙی کݙی دعوت کھوا ݙتی کرو، منحوسو۔ ٹھیک ہے ولا، ہاں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے ولا، اوکے، خدا حافظ۔ خدا حافظ، خدا حافظ۔ میکوں تاں لڳدے عدنان، چاچے دا بہانہ اصل وچ رن مرید ایہو ہی۔ اے ڳالھ ہے۔ ایویں نا؟ اوئے، لڳدے چاچا سئیں آرام کریندے پئن، تھک ڳئن۔ کیڑھا ہئی ابا؟ السلام علیکم چاچا سئیں۔ وعلیکم السلام۔ او سئیں شہداݨا۔ اوئے جیویں پیا، جیویں پیا، شالا۔ اوئے ہوئے ہوئے۔ کیا حال ہے ابا؟ ٹھیک ہے چاچا سئیں، تساں سݨاؤ۔ تساں ٹھیک ہیوے؟ بس ابا، میں ٹھیک ہاں۔ اچھا۔ بس اڄ میرا بت ݙاڈھا ݙکھدا پئے، تھکا پیا ݙاڈھا۔ چاچا سئیں، خیر تاں ہے؟ میکوں لڳدے پیدل تاں نہیں وے آئے کتھوں اݙے کنوں اے تک۔ بابا، توں تاں نجومی بلا ایں، توں ٻجھ گھدی۔ اوئے ہوئے۔ ٻجھ گھدی، کیا مطلب ہے؟ او اصل اچ ڳالھ ایویں ہے ابا، میں ایویں نکھتا وستی چوں۔ اچھا۔ میں آکھے، چلو ونڄ تے بھتریجے کنوں تھی آواں۔ ہاں۔ بس اڳوں بس لڳی کھڑی ہئی، بس والے کنوں پچھے، میں کہ بابا کرایہ چوکھا ہے شہر دا؟ انہیں آکھے سئیں 200 روپیہ۔ بھلا میں 200 روپیہ میں کنے ہا کائنا۔ اچھا۔ میں ولا بس دے نال بھڄ پیا۔ اڳوں بس تے پچھوں میں، اڳوں بس تے پچھوں میں۔ حالانکہ بس رک وی ڳئی، میں نہیں رکیا۔ بس اتھاں پڄ ڳیا، کرایہ وی بچ ڳئے، پر ہݨ میرا جیڑھا نا حال برا ہے با، ایویں میکوں جیڑھا مونڈھے شونڈھے گھٹ چا۔ اوئے چاچا سئیں، اوئے ہوئے ہوئے۔ میکوں اے ݙسو، 200 روپے ہݨ کوئی کرایہ ہا؟ تساں بس دے اتے چڑھیا ہوا، بس والے کوں آکھو ہا، میں بزرگ آدمی ہاں، میرے کنے 200 کینی، 100 کھن میں کنوں گھن گھنیں، تہاکوں چاتی آوے نا۔ ابا، اے بے دید محکمہ ہے، اے پیو کوں نہیں چیندے مفت اچ۔ تے توں میݙی ڳالھ پیا کریندیں، میں وݙی منت کیتی ہے، میݙی ننھے منی۔ میں کنے 200 ہووے ہا تاں ولا میں چڑھ نہ ٻہواں ہا بس تے۔ جیویں پیا وے پترا۔ چاچا سئیں۔ جی، جی ابا۔ سݨاؤ، وستی دا سݨاؤ۔ وستی ابا ٹھیک ہے، جتھاں کھڑا آیا وے اتھاں ہی کھڑی ہے۔ اچھا، اچھا۔ ہاں، اوہو حال ہے ابا۔ سݨاؤ، بجلی آئی ہے وستی، کینی آئی حالی؟ اوئے ابا، بجلی اے جݙݨ دے بھا لڳے، اے کوئی آکھے ڈشاں پتہ نہیں پلیٹاں آئن۔ ہاں، ہاں۔ ہݨ نہ بجلی دی قدر رہ ڳئی ہے تے نہ بندے دی قدر رہ ڳئی ہے۔ ہائے، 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 ہائے۔ چاچا سئیں، ہاں۔ سݨاؤ، روٹی کھادی ہے وے؟ ہاں ابا، ݙاڈھی کھادی ہے۔ او جیڑھے ویلے دا آیا ستا پیاں۔ او تیری گھر والی مئی بی بی ڳئی ہے، سویر دا پتہ نہیں، کوئی پاوے پکدے پن، پتہ نہیں شہروں بݨواوݨ ڳئی ہے کھاݨا میݙا۔ او چاچا سئیں، چنڳی شے دے اتے ٹائم لڳدے۔ بھلا تساں پہلی دفعہ آئے وے، او تہاݙے کیتے کوئی چنڳی شے پکیندی پئی ہوسے۔ چنڳی شے؟ تساں کیڑھا میرے واسطے ݙالے دا بھت پئے پکیندے ہوسو۔ نجو، او نجو، چوکھی دیر ہے روٹی کوں یار۔ او جیڑھے میں سیب گھدی آیاں، کیلے وغیرہ، او وی چاتی آ۔ تے آ ڳالھ تاں سݨ۔ واہ واہ، جیویں پیا شالا، جیویں پیا۔ ایہو شہریں اچ موجاں ہوندین نی، موسم دے پھل فروٹ موقع تے مل ویندن۔ اساں تاں بس تیکوں پتہ ہے سبزی دے موسم اچ گوگلو دا منہ ݙیہدوں یا ول مولی گاجر دا۔ نجو، چپ۔ جی سئیں۔ او یار، چوکھی دیر ہے روٹی کوں۔ بس او بھاڄی رکھ آئی آں پکاوݨ واسطے، تے روٹی پکیندی پئی آں۔ ابا، بھاڄی کوئی پاوے پکیندی پئی؟ کوئی انڈا بھلا کوئی آنہ تل ݙیوو ہا میکوں، او میں کھا گھناں ہا تے بس۔ نہ نہ چاچا سئیں، ہݨ تساں پہلی دفعہ آئے وے، تہاکوں ہݨ انڈا کھویسوں۔ چاچا سئیں، وݙا گوشت پیش ہے سئیں، اوہا ولا پکیندی پئی ہئی۔ اچھا، اچھا۔ ہاں۔ چلو ابا، جلدی چا آ جے۔ اچھا، جلدی کر، روٹی چا آ، چاچے کوں بکھ لڳی ٻیٹھی ہے، تے او کیلے پھل فروٹ میں گھدی آیاں نا جیڑھے، ہاں۔ او وی دھو تے چا آ۔ ہاں، جلدی کر، جلدی ابا، اے پھل فروٹ۔ ٹھیک ہے سئیں۔ ہاں، ہاں۔ پھل فروٹ۔ روٹی جلدی پکا بس توں پہلے۔ اچھا، اچھا۔ اے پھل فروٹ جلدی منگوا، میرا ہاں گھریا ٻیٹھے۔ چاچا سئیں، ہاں۔ تساں آرام کرو، میں تہاݙے کیتے کھیر گھدی آواں، تے ولا کھیرنی پکا تے کھوینداں تہاکوں۔ پہلے روٹی تاں کھواؤ، کھیرنی دی پہلے پئے ڳئی۔ او چاچا سئیں، او وی آوݨی، گھنو، آرام کرو، آرام کرو۔ ٹھیک ہے۔ ہاں، آرام کرو۔ ماشاءاللہ، گوشت تاں چنڳا پکا پیا، اے پتہ ہے کیا بݨائے؟ اچھا، اے آلویں دی بھاڄی ہے، ہاں۔ ہݨ آلویں دا موسم ہے، بھلا ہݨ ٻڈھیپا ہے، ریہہ بادی تھی ویندی ہے، گوݙے پکڑیج ویندن۔ اساں کھا سڳدوں، بس او گوشت جیڑھا ہے نا بہترین بݨیا پیا۔ شام کوں آکھیساں دیسی چلھا بݨاوے، دیسی چلھا۔ چس آ ویسے، ولا وستی دی بس آ ویسے تے چڑھیا ویساں۔ ابا پاݨی بھر آویں ہا، پاݨی۔ او جیویں پئی، جیویں پئی میݙی دھی۔ روٹی کھا گھدی ہے؟ جی اے روٹی تاں کھا گھدی ہے بابا، تے اے کیوں چا آئی ہاویں آلویں دی بھاڄی؟ اے بس رکھے ہن، میں آکھیا چاچا سئیں کھا گھنسن۔ اچھا چلو با، میں کائنی کھمدا با، گوشت بݨاؤ تاں ولا گوشت بݨایا کرو، میں گوشت خور ہاں۔ اے کائنی کھویندا۔ اچھا چاچا سئیں، اے کیوں نہیں کھا سڳدے تساں؟ اصل وچ گوݙے شوݙے جیڑھے نا پکڑیج ویندن، ٻڈھیپا ہے نا۔ میݙی دھی، اے جوانیں دی خوراک ہے۔ اے گھن ابا۔ چاچا ٻئی شے؟ بس دریہہ اللہ ݙیوے وے۔ اچھا ایویں کریں میرا پتر۔ جی چاچا۔ اڄ تاں شام کوں جیڑھا نا دیسی چھوٹا ایویں ادھ کلو ترے پا دا چلھا ہووے، اوندی یخنی بݨا گھدے وے، ایویں کھنگ دا ٹھکارا تھیا کھڑے، یخنی پی گھنساں تے روٹی ولا ہوندے نال چا کھوساں۔ او متاں آکھیں جو چاچا جیڑھا ہے نا ساڳ دا شوقین ہے، بھلا میں وستی چوں کھا کھا تے ترٹھا آیاں، اے ساڳ شاڳ نہ چا تے آویں پئی۔ چاچا سئیں، ساڳ تے شوق نال کھاندن۔ او بھلا ویس شوق کوں، وستی اچ ایہو سویرے شام ݙوپہرے کوں تتے ٹھڈے ایہو ساڳ کھمدوں، شہر اچ آ تے اوہو ساڳ۔ ساڳ کنوں میں ترٹھا وداں، بس چلھا بݨاویں چا تھوڑا۔ اچھا چاچا سئیں، تساں آرام کرو، جی ہاں، سکون کرو، ٹھیک ہے نا؟ جیویں جو کجھ آکھیسو تہاکوں بݨا ݙیسوں۔ جیویں پئی میݙی دھی، بچے۔ ٹھیک ہے۔ ہاں، بچے جیویں۔ اوئے ہوئے، سم وے ڳیڑیا۔ چنڳا کم ہے، کھمدوں، اٹھی ٻاہندوں، ول سم پمدوں، ول کھمدوں، اٹھی ٻاہندوں۔ بس کھاوݨ پیوݨ لڳا پئے۔ اتڑوں بلا آ ڳئے۔ بھابھی، او بھابھی۔ وے کیڑھا ای؟ او سئیں، میں ہمسایہ ہم، رپھڑی۔ چپڑی؟ او سئیں، رپھڑی، رپھڑی، رپھڑی۔ وے رپھڑی، اچھا، ٻہہ، ٻہہ پتر، ٻہہ، ٻہہ، اتھے ٻہہ۔ اچھا، اچھا۔ اوئے، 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 اے گھن ابا، گھٹ آ بیٹا۔ اوئے، اوئے۔ اے کیا گھٹا سئیں؟ اے لت گھٹ، میں تے کیا لکڑ ݙتی ہم؟ وے میرا پترا، جیویں پیا شالا، ساݙا زمانہ جیڑھا ہا نا، سبحان اللہ، وستی دے وچ میں ڈھائی مݨی ٻوری ایویں چا تے ایݙوں چا سٹیندا ہم۔ سارا ݙینہہ ٹردے ہاسے، پہلوانیاں کریندے ہاسے، روٹی، 10 بجے دی روٹی کلھا کھا ویندا ہم تے ݙکار ہی نہ آمدا۔ سݨی؟ سݨدا ٻیٹھیں نا؟ سݨدا ٻیٹھاں، سݨدا ٻیٹھاں۔ ہک تاں تساں سئیں ٻلیندے زیادہ وے بابا سئیں، ٻلیندے زیادہ وے۔ کون ٻلیندے وے اللہ دا بندہ؟ تیکوں پتہ ہے جو میں اتھاں کر آیا کیویں ہاں؟ میکوں توں بس والے کہیں وی چاتا۔ اچھا۔ میں بس دے نال ہی میں بھڄدا آیا۔ بس کنوں پہلے پڄ ڳیا۔ 200 روپیہ بچ ڳئے۔ اچھا۔ ݙیکھاں بھتریجے دے گھر ہی پڄ ڳیا۔ ٻیا سݨا۔ ٻیا ٹھیک ہے۔ توں چپ کر، میݙی سݨ گھدی۔ سݨی، وستی والے میں کنوں ݙردے ہن۔ ڳلی ساݙی دے وچوں بندہ سروں ننگا لبھدا ہا، ایویں جیویں لنگھدا پیا ہووے ہا، میں ڈھا تے مار ݙیندا ہم۔ میݙے وݙے چرچے ہن، دنیا میں کنوں ݙردی ہئی۔ میݙا ناں وی چاچا گیڑی، گیڑ دی دنیا دا بے تاج بادشاہ۔ توں کیویں ہئی پتر؟ سئیں، میں نا ساڳ پکیندا پیا تے مرچاں گھنݨ آیا۔ مرچاں؟ جی ہاں۔ وے دھاڑ وے، ایہو ساڳ نہ چھوڑ ڳیا کتھئیں ساکوں۔ اتھوں ترٹھ تے نکتے سے، اتھاں ول اڳوں ساڳ ہے۔ ہائے، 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 ہائے۔ توبہ میری۔ وے ساڳ، اچھا ڳالھ سݨ، آپ کھاویں، متاں ایݙے سارے گھر ݙیوا پٹھے۔ میں مونگری تیݙے منہ دے وچ مریساں، او ساڳ آلی۔ ساڳ ݙیندا کون تے؟ ایویں آکھ سݨ تاں ساڳ ساݙی چیڑ بݨ ڳئی ہے۔ گھن، گھن، گھٹ، گھٹ۔ اے گھن، اے وی۔ اے وی، اے وی لت، اے وی لت گھٹ۔ بس میں ویندا سئیں۔ بس، وے، وے پتر، کیڑے ویندیں؟ اے وی لت تاں گھٹ، وے پترا، اے وی لت تاں گھٹ، اے لکڑ دی ہے۔ اوئے ہوئے۔ اچھا سئیں، میں ویندا۔ اوئے، کیڑے ویندیں؟ او سئیں، مرچاں بعد گھنساں۔ وے مرچاں تیکوں ݙے چھوڑیندا، تیݙی دوڑ ہے۔ گھن، گھن۔ وے کیݙے؟ وے گھٹ، گھٹ، لت گھٹ، وے پترا۔ تمیز نال گھٹ بیٹا، نہ تاں اے ݙانگیں دی مار ݙیسیں۔ اوئے، اوئے، کیݙے ڳیو؟ اوئے نامرادا، اوئے مرچاں تاں گھدی ونڄے ہا۔ توبہ، توبہ، اڄ دی نسل پتہ نہیں کیا ہے انہیں کوں۔ ٻڈھڑے کنوں بھڄدے نے یار۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ چاچا سائیں۔ جی ابا۔ اے کھیر پی گھنو پتامے آلا۔ جیویں پیا انشاءاللہ، جیویں پیا۔ میرا پترا، رات چس آ ڳئی ابا۔ اچھا۔ ہاں، چلھا جیڑھا بݨائی نا، یخنی، آئے، آئے، آئے۔ چاچا سائیں، تساں کیڑھا روز روز آوݨا ہے؟ جی، جی، بس ابا، میرا تاں دل کریندے جو میں خود اتھوں ونڄاں ہی نہ۔ چاچا سائیں، تہاݙا اپݨا گھر ہے، جتنا تہاݙا دل کرے اتھی رہو۔ جیویں پیا، جیویں پیا، اللہ سئیں تیرے ٻچے دا شہر کرے۔ ہاں، گھنو، گھنو، کھیر پی گھنو۔ اے گھن ابا۔ چاچا سائیں۔ جیویں پیا۔ میں ویندا پیا شہر۔ کوئی چیز کھاوݨی ہووے تاں میکوں ݙس چھوڑو، میں تہاݙے کیتے گھدی آواں۔ نہ ابا، نہ، کوئی شے نہ گھن آ۔ کھاوݨ دی تھوڑ تھوڑی کیتی ٻیٹھی۔ بس ایویں کریں، تھوڑے جے سیب گھدی آویں، ہاں۔ بس بھئی زیادہ گھنݨ دی ضرورت کائنی میرا پتر۔ درجن کھن کیلے ہوون پئے، ہاں۔ بس زیادہ نہ گھنیں، ہاں، تھوڑے بہتے امرود ہی ہوون پئے۔ تے ٻیا کوئی شے نہ گھنیں، بس تیرا مہربانی ہے بابا، وݙی خدمت کریندے پئے وے۔ بس کنوں ہوون تاں تھوڑے جے کنوں وی گھدی آویں، ہاں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ ٻیا کوئی شہر دی کوئی مشہور چیز کیا ہوندی ہے؟ مشہور، ہر شے مشہور ہے شہر دی، مٹھائی ہوندی ہے اتھاں کیا۔ ہاں، جیویں پیا، میکوں ہے تاں شوگر، لیکن میری چاہ پھکی تے کھیر ہی پھکا پیتے نا۔ تے مٹھائی گھدی آویں، آکھے سوہن حلوہ کوئی ہوندے، کیا پتہ نہیں کیا دا۔ ہاں، جی، جی، سوہنا حلوہ ہوندے۔ سوہنا حلوہ ہوندے نا۔ جی، جی، اخروٹ والا سوہنا حلوہ۔ ہائے، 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 بس اوہو گھدی آویں، کلو 2 کلو، بس زیادہ نہیں گھنݨا۔ ہاں، متاں ایویں ڳنڈھڑ ٻدھ تے آویں پیا ابا۔ اچھا، اچھا، ٻیا تاں کجھ کائنی گھنݨا نا؟ بس ٻیا باقی جیڑھا جا تیری دل کرے تے گھدی آویں، باقی کوئی مسئلہ کائنی، ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، شکر ہے۔ چاچا سائیں، تساں اتنا زیادہ ہی کوشش کر میں منگو۔ کوئی شے نہ ابا، کوئی شے نہ۔ ہاں، ہاں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، چاچا سائیں۔ ٹھیک ہے، میں گھدی آمدا میں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، چاچا سائیں۔ ابا، توں ٹینشن نہ گھن۔ ہاں، ٹھیک، ٹھیک ہے۔ جی ہاں۔ ابا، کہیں کوں تنگ تھوڑا کریندوں۔ ہاں، نہ، نہ، نہ۔ تہاݙی مہربانی ہے جو تساں ساݙی خدمت کریندے وے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بس ابا، کوئی تھوڑے پیسے بچ پوین نا، ہاں۔ تے ایویں کلو کھن ٻکرے دا گوشت گھدی آویں، روح تھیا ودے، ہاں۔ اچھا، اچھا۔ جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، گھدی آمساں، گھدی آمساں۔ پریشان نہ تھیویں۔ اچھا، اچھا، ہاں، نہ، نہ، کوئی پریشان ٹھیک ہے، ہووے تاں گھدی آویں، نہ ہووے تاں گھدی آویں۔ شکر ای میرا مالکا، گھر تاں ساڳ تے چٹنی تے دال کھا کھا تے گزارے ہن۔ اتھاں کر آیا ہر شے سبحان اللہ، کھاوݨ کوں ملدی پئی ہے۔ سبحان اللہ، اللہ کتھوں کتھوں کھویندے۔ فیض بھائی۔ اوئے کیڑھے ابا؟ اے کون آیا ٻیٹھے وت؟ ٻہہ تھی، ٻہہ تھی۔ کون ہے ابا؟ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ابا، نہ کونڈا کھڑکئی، نہ کوئی الا ٻلا، ایویں بھڄیا آئیں، کون ہے؟ چاچا، میݙا یار ہے شادی۔ تے یار ہے، یار دے گھر جو ویندے، کونڈا کھڑکیندے، اوندی گھر والی ایویں ودی ہوسے، او گھر ہے جو تیکوں او سݙے آ تے چنڳا جواب ݙے۔ چاچا، ساݙا پردہ کینی، اساں ہک ٻئے دے گھر بے جھجک امدے سے۔ غلط ڳالھ ہے ابا، گناہ تھیندے، پردے داری چنڳی شے ہوندی ہے، حیا شرم دی ڳالھ ہے۔ اڄ دور کینی میݙا پتر، کہیں دے گھر، او تیݙے گھر آوے تاں دروازہ کھڑکاوے، توں آویں تاں دروازہ کھڑکا۔ جی کیا کم ہے؟ چاچا، کتھوں آئے وے؟ جتھوں سارے امدے ہن ابا، میں داجل دا ہاں۔ داجل؟ داجل توں آیا، میں انہاں دا چاچا ہاں ابا۔ داجل کیڑھی جا تے؟ اچھا، توں میرا کر خلائی مخلوق ہے ابا، توں اتھوں دا کینوی۔ تیݙے قد کنوں تے تیݙی شکل کنوں لڳدے توں مخلوق اچ کینوی۔ اوئے داجل پار دا داجل، ایجھا سوہݨا شہر ہے۔ جی حکم، کیویں آوݨ تھین؟ او چاچا، میں اوں کنوں پیسے گھنݨ آیا ہم ادھارے آ۔ او پیسے ادھارے، اوئے زمانہ ہے پیسے ادھارے گھنݨ دا، اے گھن۔ ذرا لت گھوٹاں بیٹا، اے گھن میݙا پتر، شاباش، تھوڑے جے گھن، گھٹ، گھٹ، گھٹ۔ گھن اوئے ابا، ݙاڈھے ٻڈھڑے دی خدمت کیتی کرو اے۔ میں تھک پیاں ابا، اتھوں کر داجل اچوں پیدل آیا ای۔ بس آلے کرایہ منگ گھدے ڈھڳ۔ بس آلے کرایہ جو ڈھڳ منگ گھدے، ولا میں کرے تاں ہا کنا، میں ولا بس دے نال بھڄ پیاں۔ بس کنوں پہلے آن پنا۔ گھٹ، گھٹ، شاباش میرا پتر، شاباش میرا پتر۔ جیویں پیا، جیویں پیا شالا۔ چاچا، کتھے ہیں شاہد؟ شاہد تاں ابا شہر ول ڳئے۔ کیجلے آوسے؟ اوندا کوئی پتہ کائنی۔ او ادھاریا اٹا منگ گھنیندے، بھاڄی منگ گھنیندی ہے۔ اے کیا پیسے منگݨ آ ڳئی؟ اڄ زمانہ کائنی میرا پتر، لین دین دے وچ تعلق ختم تھی ویندن۔ او چاچا، ساݙا اڄ دا تعلق کائنی، 20 سال کنوں ساݙا لین دین ہے اوندے نال۔ اوہو 20 سال توں جیڑھا لین دین ہوندے، اوہو تاں بے ایمان بݨدن۔ ولا ݙیندے نی موقع دے اتے، ولا یاری ترٹ ویندی ہے۔ او چاچا، ساݙے اچ کوئی فرق کائنی، اساں ݙوہیں بھراویں آلی کار ہیسے۔ اوئے سکے بھرا آپس اچ نئیں رل ٻہندے تے توں یار دوست تھی تے سکے بھراویں آنگے۔ سکے بھراویں دا ٹھاہ ہے۔ ایݙے ساݙے در تے اتھے نال ہمسائے نی، ݙو بھرا نی۔ ٹھیک ہے، ݙو مرلے جاہ ہی لڑیے جو ہن، ݙوہیں ہک ٻئے کوں کوہ رکھے نے، مار گھتے نے۔ چھیکڑی ولا ہنیں کوں ہک مرلے اچ اوٻے کوں دفنائے نے، ہک مرلے اچ اوٻے کوں دفنائے نے۔ سکے بھرا ہنی، ایہو لین دین توں مرین نا۔ میرا پتر، اے دور چنڳا کائنی، لین دین نہ رکھیا کرو۔ بس توں گھٹݨ تے زور رکھ، شاباش، شاباش۔ میرے کوں لڳدے چاچا توں ہی بھراویں کنوں سڑیا ولا ودی اوئے، میں ہکو ہک ہاں، لیکن میں نال والے کوں ݙیہدا کھڑاں نا میرا ٻچڑا۔ لیکن اے بی بی لت میݙی ہے، متاں اے پرئی لت سمجھے۔ اوئے ہوئے ہوئے۔ جیویں پیا، جیویں پیا۔ اے ݙیکھ، گھٹیندا چنڳا ہی ہاں، توں پیو دی خدمت کریندا ہوسیں۔ تیݙے ہتھ چنڳے لڳدے جو توں کوئی مالشی رہ ڳئی۔ اچھا ابا، ایویں ݙو ہتھ مونڈھے تے ہی مار چا۔ اے مونڈھے میݙے ݙکھدے کھڑے نے توکے۔ اے گھن۔ اے تاں ڳڑ پئے ڳئے۔ چاچا! ہاں۔ میں ویندا پیا بس۔ اوئے، کیا کردا پیا میں کوں؟ اوئے تاں، اوئے کݙے ڳیو، اوئے؟ اے زمانہ آ ڳئے، اوئے ٻڈھڑے کنوں تاں ایویں بھڄدن جیویں ٻڈھڑے انہیں کوں کھمدے ہوون۔ کم ݙیکھ جوان دے، پیسے ادھارے گھنݨ آئے ودے۔ اڄ زمانہ کائنی بھئی ادھار ݙیوݨ دا۔ جیکوں ادھار ݙیو، سمجھو رشتے داری وی ختم، پیسے وی ختم۔ اوئے ہوئے۔ اساں تاں بابا اپݨے ویلے دی ڳالھ کریندوں۔ او ویلا چنڳا ویلا ہا۔ ساݙے ویلے پڳ دی قیمت ہئی۔ آ یار، آ۔ چاچا سائیں۔ جی ابا۔ نال والی وستی اچ خرائط۔ ڄلو تاں ڄلو ساݙے نال۔ اوئے کیڑھا ابا، ہݨ میں کیڑھا ہݨ در در تے خریتاں ودا کھاواں، ساݙی عمر ہے۔ بس تساں خرائط تے شالا ونڄو، جیوو پئے، میݙے واسطے زردے دی لپ چاہیے وے، ٹھیک ہے نا؟ ہاں، انہیں کوں آکھے وے چا ساݙا چاچا ٻڈھڑا ٻیٹھے، زردہ شوق نال کھمدے تے او چاہیے وی، ہاں۔ چلو، چلو، چاچا سائیں۔ تساں ولا گھر دا خیال کریجو ولا۔ ہاں، بے فکر تھی ونڄو بھا، تساں ونڄو۔ ٹھیک ہے نا؟ چاچے کوں گھدی ڄلدوں، پھریا ٹریا آمسے۔ میں نہیں جو ویندا، ٻڈھڑا ہے یار۔ پھریا تے کیا کریسے ٻیٹھا؟ اچھا، کوئی نہیں، ٻاہر دے ویسے۔ اے اپݨے نال ویسے، آپاں توں لیٹ تھی ویسوں۔ آرام نال ٹردے نا ولا۔ چل سئیں ٹھیک ہے، گھر دا خیال کریجو تے اندروں کنڈی مار گھنیجو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے ولا؟ ہاں، ہاں، ٹھیک ہے، جلدی۔ اوے، اوے، جلدی۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ یار شادی، میری ڳالھ سݨ۔ اے جیڑھا تیرا چاچا ہے، کݙوں ویسے؟ میرے کول کݙوں کئی چیز منگدے، کݙوں کئی چیز منگدے، بار بار تنگ کیتی کھڑا ہوندے، میں کیا کراں؟ کیا آکھی توں؟ چاچا تیرا۔ میرا چاچا؟ ہاں، تیرا چاچا باقی میرا چاچا ہے۔ او تیرا چاچا نہیں؟ میرا چاچا کتھوں آیا؟ میں آکھیا تیرا چاچا ہے۔ میرا تاں کوئی چاچا ہی کائنی تے میرا تاں پیو کلھا کلھا ہا ماں پیو دا۔ تے بھلا کون ہے او؟ میں سمجھم تیرا چاچا ہے، میں تاں اوندی حصہ ہوں خدمت کردا رہ ڳیا۔ شادی، میرا ہک چاچا ہے، سعودی عرب کھڑے چا۔ میں تاں اے سوچ تے خدمت کریندی رہ ڳئی، تیرا چاچا ہے۔ میں آکھیا میرا وی چاچا ہے، سوہرا ہے میرا۔ اوئے یار، میں تاں اے سمجھ تے خدمت کردا کہ او تیرا چاچا ہے۔ ایندا مطلب ہے کہ نہ او تیرا چاچا ہے، نہ او میرا چاچا ہے۔ تو ہے کون؟ تے ولا او کون ہے تے کیندا چاچا ہے؟ کیندا چاچا ہے؟ ڄل، ڄل، گھر ڄل، جلدی ڄل۔ او ہیں توں پہلے نقصان نہ تھیا پیا ہووے، اللہ خیر کرے۔ اللہ کرم کرے۔ ڄل۔ آ ڄل، ڄل، ڄل۔ چاچا سائیں، چاچا سائیں، چاچا، اندر ݙیکھاں، اندر تاں کائنی چاچا سائیں۔ چاچا سائیں، چاچا سائیں۔ کیا تھی ڳئے؟ اندر الماڑی کھلی پئی، صندوقاں کھلیاں پئین، سارا سامان کھنڈریا پئے۔ اے تاں پڑھ کیا ہے؟ ݙیکھ تاں سہی کیا ہے؟ میرے ٻالو، تساں میری ڈھیر خدمت کیتی ہے وے، تے میں تہاݙا بے حد شکر گزار ہاں۔ میں تہاݙا کوئی چاچا شاچا کائنی، میری طرفوں تہاکوں نواں سال مبارک ہووے۔ کیا؟ ہاں۔